duwan ee bulshada ayaa maanta waxa ay safar kaga ambabixin magaalada Qaanada ee xarunta gobolka Soo. Safarkaasi waftiga garaadku hoggaaminayo waxay ku gaareen deegaanno kala duwan oo ku yaala gobolka Soo oo ay ka mid yihiin magaalada Lafweyne iyo degmada Xudun. Abdulqadir Yusuf Jaamac Gabalaah garaadka Beesha Aadan Cabdallaah Injille waxaa si weyn loogu soo dhaweeyay isaga iyo waftigiisa magaalada Lafweyne, waxaana magaalada banaankeeda kaga hortagay boqolaalo qof, kuwaas oo ku faraxsanaa imaatiga garaadka iyo waftiga uu hoggaaminayo. Waftiga garaadka ayaa si weyn halkaasi loogu soo dhaweeyay, waxayna bulshada deegaanku sheegay inay aad ugu faraxsan yihiin imaatiga garaad Cabdiqaadir Yuusuf Jaamac Gabalaah uu ku yimi magaalada Lafweyne. Garaadka ayaa gacan qaaday boqolaalo qof oo soo dhaweyntiisa ka qayb qaatay, kuwaas oo uu mahad celiyey. waa magaaladii Lafweyne garaadka reer Lafweyne aad iyo aad iyo aad bay mahadsan yihiin. Si weyn weyn oo ballaaran oo qurux badan bay u soo baxeen, garaadka ugu soo baxeen, aad iyo aad bay u mahadsan yihiin. Waxaynu ilaahay insha allah ilaahay uga baryaynaa insha allah socdaalkeenna iyo hawsha aynu u socono in ilaahay inoo fududeeyo. Garaadka waxaan leenahay garaad ku soo dhaweey Lafweyne waa magaaladii Lafweyne, waa sanaaga ugu kooneeya deegaamada ETC. Aad iyo aad waad aragtaa sida wareenka lagugu yahay, ee lagugu taagan yahay, ee lagu jecel yahay, ee lagu rabo. Garaad ku soo dhawey mar labaad iyo mar saddexaad iyo mar afraadba insha allahu waxaan ku rajaynaynaa sodaalka iyo waxa aad u sheegtay in ilaahay ku fududeeyo, ilaahayna kugu guureeyo. intaasi kadib waftiga garaadku waxay u sii gudbeen
magaalada qudun waxana dooxada qudun ku soo dhaweeyay boqolaalo qof oo ka mid ah bulshada deegaankaasi waxyaabaha soo dhaweynta sida gaarka uga muuqanayay waxa ka mid ah gamaanka fardaha oo si weyn loogu soo dhaweeyay intaasi kadib waftiga garaadku waxay tageen madal la buqray taasi oo lagu soo dhaweeyay garaadka waxana hadal kala duwan ka soo jeediyay wax garaadka iyo cuqaashii halkaasi ka qayb galay iyo bulshada reer xudun kuwaasoo si weyn u soo dhaweeyay waftiga garaadka garaad cabdiqaadir yuusuf jaamac gabalaax ayaa si weyn ugu mahadceliyay bulshada magaalada xudun sida diirran ay u soo dhaweeyeen waxa uu sheegay inay tahay magaalo uu ku soo barbaaray dhammaan dadku waa la raadinayaa iyo shuruudteeda aan ku jirayna oo ku jirayna insha Allah.
دمان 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 ما بعرف مسكوس أو كسر أو كل شيء دمان تقول السلام عليكم الحمد لله السلام عليكم ورحمة الله وبركاته الله يبارك فيك والمعاصي تدين كلات في وشول ويسين قبل شول بقشول ويسين ورشيل بقشول ويسين كل ما يخد البال ساي شو ما يفتك ويودي يخد يفتك ما غير معكم وأبغى تأخده صعب صعب أنا أقول لكم السلام يا غير بدون يا شهدوا على ويشهدوا تقبل يا بدون نفعون يا بيعني قرحنا ببنا يا غير بدون وشهدوا مرات يا مصدحان يا مصدحان أفاق ما أنت قدوا كمشهدوا وين منه وأمين أطلوا لكن كيف أنت كمشهدوا وين أشهدوا أنت وأتسامروا أنا قدوا لغاية كمشهدوا وين وأنا كمشهدوا وين وأنا قدوا شكرا فأنتي ونسي بلانتعي وحاتي طلنا بابا ومسنا بواغا ومسنا إيكم بشوية لكن ومسنا بلانا تنسي بلانتعي يرى لما أشهد بيبني وقت عرب وقت عرابي وقت عرابي ما أنت إنت إنها دان بيوترين أولنا بديترين إنت لما أنت يرش بات ماري إذي فراد بانيكم على إلينا يا ساعد وارغني وبيربيرو إلاوي ساكة دغني إلاوي إنت نوال عدي خسو دمي إلاوي إنت نبوتسو سعني مرمشن جاري وطغن جاري ما نبوه لنهي والحمد لله رب العالمين وما أقبل أحبار مهرم فردها وصلي عن الله شيء سودو إنتي ما سعروها مهير على إليه يجيه وحلي روحي كل هذا يقدم عاو حي الله دلك حد المكسو تشيرا يفردين إيمايا وفردوا أقربوا إليه ومن قول يا حقي حول المكسو دي أسينا لساقوا أقرب يسيروا إلي من السعر كامل تنخلوا يفردوا إما أبونا لنا يا قراب إنت أصور فرس أما إنت أصور أمالي كورتي موصور كامل طول موحن عار وارتي ملا سوحن هوا شعير ومكوتر محن دون حي وقولي وعيا ويخبن ملو وحن وقوانا تنمر يوري عبسو والآن نعري ما لانو وحسنا وريك أبتال ويهرت ولكفتو يقوان بيه غير حد الكرة بهايك كسر وكسر إذا كان الحيوم على الليل هنا سأل ماك الله في كلمة وقالت لك كل سندلوه مرك سندلوه هذا العيو لما كنت سندلوه هذا وضوه تاوغا بايا ما وتاوغا يسام الله إلا يشان الدماء هذا يحضر الكعبة يدنا وحرم عليا ويقول البلم بعد عيا أرمي حد وسوي كسبنا هاي بمرقانا بقى يريك أنا أبريها من الله هاي نقوى أن يفك وفت تحساب يسو بويسين يبعد كان سوى تاكتين يميش عن الموت وعلينا بقى بأنكم هذه علينا تسا الله خير مالا يا تسا الآية هذه بكاب المريو ويوك بروح وقعه يا مكسو بلوني أنه هذا حد كل المكسو دوين يا من هاي وهل مكسو بلوني ضعفا عانا بس بلوين تدرافك دنبرة وهل مصور اللي بيبغن وانكم يتعي مدار المرحة اللي يدعوه لفعلنا وهل مشولنا وقتا حد هذه الآن بالما سنتين سلع ورخنا بالم ومن قبل يمعروس كره ويقول رحل السبوت تايتين بلاد كسوريين تيسي عنا ولا يلقى على المي أبي أن بالما سنتين وحل يلقى على القرى صوت داريو بور قرى ملكة قرى حال الله وانا هنا لها لكن أنا قدت كويتون إياه إن شاء الله تعالى وحنا يقرأ النبي صلى الله عليه وسلم بنت النوايا الرئيسي حيد المكسو النووي علي رزي الشيالي علي علي مسيب رغوتي نقول إلى الدنيا قول إلى الواقع قول إدت كابي كوريلان علي بوهيني إلى هاي إن شاء الله أكوف من ذي أنت كون هدي علي يا بيسا أنت إيه تلوي إيه أحمد الله أنت أحمد إلي وإلهي الحمد لله إنت عند مليد وقرأ فوقي ضروري بحمره إلهي سبحانه الله قاعد بها ربك يا مرانا أحمد الدالي تركي يلتقي نفس السلام الله يعني يلي دعني فرور المسؤولين
كان
السلام عليكم ورحمة الله وبركاته. أنا من معي وكيل صالح حسن في السلاك بارهي في الردن وارهي معي الوقرات كرلات دي وانوية وقوك الصور سلاك معي إذا وحنا كاوهون من بينا الصور وإنو إلى معلق نعانك حينو إلى أي سلاك إلى تشيدالي إلى عيقابو إلى مستغن معي إذا وحنا مؤمنا وقت رجب كتير ما يلقوني هلا أسمع كسر كل هذا.